مۇشۇ شەھەرلەرگە كىرىپ، ئىنتېرنېت ئۇچۇر ئالاقىلىرىغا مەبلەغ سالغاندا، ئۇنىڭ پاي چەكلىك ھوقۇقى 49%كە كۆتۈرۈلدى بىر يىلدىن كېيىن. دۇنيا سودا تەشكىلاتىغا كىرىپ 2 يىل ئۆتكەندىن كېيىن، رايون بويىچە چەكلىمىلەر بىكار قىلىنىپ، دېمەك، چىڭدو، پىڭدو دېگەن ئىسىملارنى چىقىرىۋېتىپ، پۈتۈن مەملىكەت بويىچە چەكلىمە قويماي، ئىنتېرنېت ئۇچۇر ئالاقىنى پۈتۈن مەملىكەت بويىچە قويۇۋېتىش بىكار قىلىنىپ، چەت ئەل كاپىتالىنىڭ پاي چەكلىك ھوقۇقى 50%كە كۆتۈرۈلىدۇ. دېمەك، سىز 17 يىل بۇرۇن مۇشۇنىڭغا ئىمزا قويدىڭىز دېگەن گەپ، ھۆرمەتلىك ۋەتەنداش. بۈگۈنگىچە ئىجرا قىلمايۋاتقان گەپ، ھەي. بانكا پۇل مۇئامىلە ساھەسى بارلىق جايدا، شەھەرلەردە خېرىدارلارنى چەكلەش دۇنيا سودا تەشكىلاتىغا كىرىپ 5 يىل ئۆتكەندىن كېيىن بىكار قىلىنىدۇ. تەكشۈرۈپ ئېنىقلاش ئۆلچىمىگە تايىنىپ رۇخسەت گۇۋاھنامىسى بېرىلىدۇ. چەت ئەل بانكىلىرىنىڭ ئىگىدارچىلىق ھوقۇقلىرىنى چەكلەش بىكار قىلىنىدۇ. دېمەك، چەت ئەل بانكىلىرى كېلىپ سودىدا دۇنيا، جۇڭگودا سودا تىجارەت قىلالايدۇ. بۇ تەگى تەكتىدە ئېيتسىڭىز يامان ئېغىر گەپ. دېمەك، سەن بۇنىڭغا ئىمزا قويدۇڭ-دە. سەن قول قويغانكەن بۇنى ئىجرا قىلساڭ. دېمەك، بۇ بانكىلار. قېنى، ۋەتەنداشلىرىم، قاراپ باقايلى، جۇڭگو مۇشۇلارنىڭ قايسىلىرىنى ئىجرا قىپتۇ؟ ھازىر جو فاڭجو دەيدۇ، بۇنىڭ ھېچقايسى ئىجرا قىلىنمىدى، ھېچقايسى ئەمەلىيلەشمىدى دەيدۇ. ۋەتەندىشىم، بۇ ماقالىنى يازغان ئادەمچۇ، نېمە، سەي جىنكۇيما؟ سەي جىنكۇي ئەپەندىمۇ نېمە دەيدۇ؟ بۇنىڭ ھېچقايسى ئەمەلىيلەشمىدى، ھېچقايسى كۈن تەرتىپكە كەلمىدى. ھەيران قالامسىز، ۋەتەنداشلار؟ بۇنىڭغا ھەيران قالامسىز، قالمامسىز؟ نېمىشقا كىردىڭ دۇنيا سودا تەشكىلاتىغا؟ بۈگۈن ئامېرىكىنىڭ ئېلىشىۋاتقىنى بۇ يەردە قانداقتۇر سىياسەت، دىپلوماتىيە، ۋاڭ چىشەن ياكى كىمدۇ ئامېرىكىدا قايسى سىياسىيوننى ئامېرىكىغا ئەۋەتىپ سۆھبەت قىلىش، سىياسىي سۆھبەت قىلىش بىلەن ھەل قىلىدىغان مەسىلە ئەمەسقۇ بۇ. بۇنىڭ قانداق سىياسىي سۆھبەت كېتىدۇ، ۋەتەندىشىم، ئويلىشىپ باق. بۇ قانۇن ئىكەن، قانۇنغا ئىمزا قويۇپسەن. سادىغا كېتەي، ھەي، يوق. ھېلىمۇ سىز بىلەن بىز يىغلاپ يۈرۈپتۇق جۇمۇ كىشىلىك ھوقۇق دەپ. ھەي، ھازىر سىزنىڭ كىشىلىك ھوقۇقىڭىزدىن ئامېرىكىنىڭ كىشىلىك ھوقۇقى ئېغىر دەپسەندە قىلىنىپتىغۇ. بۇ بىر دۆلەتنىڭ سالاھىيىتى بىلەن سەن بىلەن ۋەدىلەشتۇق، ئىمزا قويدۇڭ، بۇنى ئىجرا قىلمىدىڭ دېگەن گەپ بۇ، ئامېرىكىنىڭ كىشىلىك ھوقۇقى دېگەن گەپ بۇ. ھۆرمەتلىك ۋەتەندىشىم. ئاخىرىدا قېنى ۋاقىت قاراپ يەنە مۇھاكىمە قىلىمىز سىز بىلەن، كەچۈرۈڭ بىزنى.